منباركا زي ترف نعلم بزقبع نبرا منباركا زي ترف نعلم بزقبع نبرا مالت حانت حرقيا إذا حرق كلتا أزيو ما قدست حسابات تحنقيتا تركب قدماي هيوتنا حلافنتنا مخانو إيو زحبرنا كراي دما نزي حلافنت زي بخمي كنواصو كم زقبع تأمنت منباركا زي ترف نداركوين ازي حساب زي ابزا مدري منبارنا واقع كم زلو يقلص ابزا عالم كاب انفتر جميرنا كساب نزا علت نفسنا ويكا علت نفس وكف سرح صريحنا إننا نحلفو اتي سرح دما نيوتنا ترقم زلو مقبارن نخالقتون زتقم نجر مفتقرن እዩ እዚ ማለት እቲ ንሕና ክንገብሮ ወይ እንገብሮ ኩሉ ነገር ንባዕልና ነቶም ኣብ ከባቢና ዘለው ንዓለም ጽባቐ ወይ ከዓ ሕማቕ ጽልዋ ክህሉ ከም ዘይኽእል ይሕብር ሓላፍነት ኣለና ማለት ንባዕልና ጥራይ ዘይኮነስ نتي إننا نبرر له محاورة نتا إننا نبرر له عالم أول حلف النت على نمارتيو نو سو كف بستفعل عليه ملكو عبركو توكن قبل خلينا حلف النت مصاد مالتو ما نجارات بزقبا مفتصعب نقالنا محلاو صحتنا مأمان نخالقت محجازن مخبارين مالتيو نعلم بزقبا ننبرع ازي دما نزي زلنا حلفنت بخمي كنوصو كم زقبا يو زقلص بزقبا منبر مالت قدماي بزقبا منبر مالت علامة زلو هيوت مهناس مالتيو نوسو كف سبناي بعلو علامان رأيين لو إذا على زي دما نهيوتو ترجم يهبا نعلم بزقبا منبر مالت نزي على زي نموقع بتجهات مسرح ويكا عم فتسام مالتيو بخلقاي درجة كبرتات كم حلاو بزقبا منبر مالت كبرت حدا كبرتات كا حلاو مالتيو بقنعنا بتحتنا بفرحات እግዚአብሔር بحقኝነት بفقر منبر مالتيو እዞም ጉልበታት እዚኦም ንህይወትና ሙሉእነት ይህብዋ ንህይወትና ሙሉእነት እዮም ዝህብዋ እግዚአብሔር ምፍራሕ ቀደማ እግዚአብሔር ምፍራሕ ቅንዕና ትሑት ፈሪሃ እግዚአብሔር ዘለዎ حقኝነት نهيوتنا ملؤنة يقبروه قابو وصل مبصاصة محجازن مقبالن نخالق السبات محجاز كم سب هنقو فاي إلكا نخالق السبات محجاز ويكنا إلكا مقبال نتيجة لكا حداوي فلتات معباي مكفال حبير كم سرحن قال كابتي نعلم بزقبا نخت نبراد زد رخ ويكعز حجوزو حدا ايو ازي دما نحبرت سباو لوتي بتعم زيادة حيالن زتو حادن يقبرو براعي درجة مستمقارن ممهارن بقى نجارات مستمقارن مردان ممهارن هيوت ممريا زغصلو لمسرحيو كاب جيجتاتنا كابتوم تمكرتاتنا كنمهار علينا نتيجه لنا تفطراوي عدلات متقامن رأسنا نممعبال مصعارن حدا كبتي نعلم بزقبا منبر مالت ترجميو
ካው ተፈጥሮ ምፍታው ማለት እዩ ንተፈጥሮ ምኽባር ተፈጥሮ ምድናቕ እዞም ከምዚ ዝወሰሉ ከዓመ ካብ ደቂ ሰባት መጠን ንሕና ናይዛ ዓለም ኣካል ኢና ንተፈጥሮ ምኽባር ንብዙሓነት ተፈጥሮ ምሕላውን ምስትምቓርን ማለት እዩ ንምድሪ ብዝግባእ ምጥቃምን ድማ ናትና ሓላፍነት እዩ ዝኸውን ዘለዎ ማለት እዩ ኣብ መወዳእታ ምንባር ካን ዘይተርፍ ንዓለም ብዝግባእ ምንባር ትብል ሓረግ እዞም ነገራት እዚኦም ዝሓዘት እያ ንሕና ከዓ ኩላትና ኣብ ዓለም ዝዓበየ ነገር ክንገብር ከም እንኽእል እያ ትሕብረና ንነብሲ ወከፍ ወይ ከዓ ሕድሕድና ዘለና ዕድል ክንጥቀመሉን ንሂወትና እውን ትርጉም ዘለዎ ክንገብራን ጽቡቕ ጽልዋ ክፈጥረናን ትዕድም ሓረግ እያ እምበር በዚ ሞራላዊ ትምህርቲ እዚ ተበራቢርና ነቂሕና ህይወትና ከም ወዲ ሓድሽ ንምቕባል መንገዲ ፀሪግልና ኣሎ ማለት እዩ ስለዚ እዚ ጉዳይ እዚ ካብ ሓደ ቤስት ዝብሎ ያፊት ዓርኪ ኣዶናይ ማለት እዩ ያፊት ይበሃል ካብ ዓርኪ ኣዶናይ ዝበፅሐኒ እዩ ቴንክ ዩ